اوهان جي اسڪول جا اهي سرٽيفڪيٽ اٿي جنھن مون کي اسڪل نه ڏني. اسڪل توکي سمجهه نه اسڪل سمجهين ٿي؟ اسڪل معنيٰ روزگار. نه ابا نه انهن کي باهه نه ڏي. نه ڏي باهه انهن کي ڇڏي ڏي انهن کي متان انهي ۾ ڪو ڀلو اکر لکيل هجي. اوهان هڪڙي ڳالهه ڪيان تون جيڪڏهن اسڪول موڪلڻ جي بجاء مون کي صابل لوهر وٽ موڪلين ها مان ته وڏو روزگار ڪيان ها. هي ابا ڪو وقت ويو آهي ڇا؟ نه نه اڃا به وقت ويو ناهي تون نشو ڇڏي ڏي پوء ڏس ڏس آئون پاڻ توکي دڪان کولي ٿي ڏيان نه. خبر اٿئي هاڻي نشو نه ڇڏي سگهبو. رڳ رڳ ۾ خون بڻجي هاڻ هو اندر گهمي رهيو آ. ڪٿي نه ڇڏي سگهبو. هي پير نه پئي سوچيم بچپن ۾ جڏهن ان وقت سوچيان هاڻي مان. هاڻي.